او کرنے سن جناب، جس کی آخنے نا کہ بکریاں چوری کرنے سن، منجھاں چوری کرنے سن، اس تو بعد موٹر سائیکل چوری کری کرنے سن۔ اے تو جناب نواں ڈرامہ چلی گیا، لوک ٹرانسفارم وی چوری کرن پے۔ السلام علیکم ماڑے بھینو تے ماڑے بھراؤ، امید کرنا سارے ٹھیک سو۔ میں رہندی ماں اس ٹائم اپنے راجدھانی علاقے موجود ہاں۔ سو بھیناں بھراؤ دسنے کہ راجدھانی بلپوڑیاں جیڑا آخری موڑ ہے، اتھے ایک ٹرانسفارم لگا ہونا سی، غریب اتھے ایک محلہ ایک ہے، لیکن اے کہ راتی اج 1 بجے نا واقعہ آخنے کہ ٹرانسفارم اتھوں لئی تے کسے بندے بوٹ سٹیا اور اس نے وی جیڑی کوائلاں ہونیاں نے بندے اتھوں چوری کری کھڑیاں۔ باقی میں گزارش کہ لائک سبسکرائب کمنٹ باکس باسو ماڑی ویڈیو کی لینی ہے۔ مزید اتھے کوئی محلے نا بندہ اس نے وی گل شل کرساں کہ اس کول معلومات کرساں کہ ٹرانسفارم چلنا سی یا سڑیا ہوا سی۔ باقی تقی صاحب ذرا ایک دسو کہ ٹرانسفارمر نے کیا حالات ہے۔ باقی میں گزارش کرنا اپنے انتظامیہ کی کہ جلد تو جلد اس بندے کی لبھیا جائے کہ جیڑی کوائلاں نے او کدھر گئیاں نے اور جیڑی اس نے چیزاں ہونیاں نے او کیڑے علاقے نکلی گیاں، بندہ کون ہے۔ راتی ساڑے انتظامیہ کی چاہیے نا کہ اپنا سڑکاں پر روڈ لانا چاہیے، جیڑے فالتو بندے ہونے انہاں کی راتی پچھ پرتیت بھی کیتی جائے کہ باہر کیوں پھرنے پے ہو۔ جیڑے چور ہن پہلے بکریاں چوری کرنے سن اور منجھاں چوری کرنے سن، اس ٹائم تے لوک ٹرانسفارم وی چوری کرنا شروع ہوئی گئے۔ اگر ماڑی کوئی گل بری لگنی میں ضرور معافی چاہساں، سچ بولنا کوئی جرم نہیں ہونا۔ اس ٹائم سو بھیناں بھرا وی تکی سکنے ہو کہ ٹرانسفارم وی چوری ہون لگے پے۔ باقی تے سو بھیناں بھرا پتہ کہ دکاناں نا وی خطرے ہوئی گئے زیادہ ہے کہ چوکیدار عوام کی دکاناں بازاراں ہی رکھنے چاہیے نے ہن، کیونکہ اے جیڑا حالات ہو کیا ساڑے راجدھانی چ پھیلی گئے۔ پہلے تے کافی بکریاں چوری ہوئی گیاں، کوئی چور نہیں لبھا۔ اج تک اس ٹرانسفارم ہی تھا، کوائلاں اسی چوری ہوئی گیاں۔ اگر اے ساڑا محکمہ جیڑا بجلی نے میں گزارش کرنا، پلیز اس کی جیڑا اے چیز سسٹم ہے جیڑا اس طرح ہے، اس کی تساں جلد تو جلد اس کی تھو سیو کرو، کیونکہ جس بندے کوائلاں کڈی کھڑیاں او جناب اے وی چائی کھڑی سکنا۔ اگر کوئی قیمتی چیز تھئی ہے اس نے اے سیو کرنی چاہیے۔ ساڑا مکی ہے کہ تکو ٹرانسفارم چوری ہون پے، کدی چیزاں چوری ہوئی گیاں، لیکن ہے کہ مزید ویڈیو تک سب لازمی سبسکرائب کرسو۔ لیکن ہے کہ اے جے حالات کیا تن غریب بندے نے، میں نہ کہ انہیں کون لوائی دیسی ہن، کوئی نہیں لوائی دینا۔ اتھے بچے چھوٹے چھوٹے پریشان ہوسن، پانی تتے پیسن، مچھر کھائی اوڑسن نکے نکے بچیاں کی۔ میں آنا یار خدا نا خوف کریا کرو، چوری نہ کریا کرو۔ تے اللہ کولوں منگو تے اللہ رزق دینا، تے محنت کرنی چاہیے بندے کی، محنت نا پھل اللہ تعالیٰ ضرور دینا۔ باقی یارا میں ہن کیا سی بھیناں بھراواں کیا دسی سکنا، لیکن ٹرانسفارم وی ہن چوری ہون لگے پے۔ لیکن اے مین روڈ جیڑی کوٹلی جانی ہے، ناڑ نے درمیان اور راجدھانی نے درمیان بلپوڑیاں والا آخری موڑ ہے جتھے، اتھے اے واردات ہے۔ راتی 1 بجے نا ٹائم ہے، اتھے پئی گئی ہے۔ تے مزید گل اپر جلنے کوئی بندہ لبھی گیا، اساں ضرور کرساں، لیکن اس ٹائم تے اساں حالات کیا تکی سکنے ہو کہ ٹرانسفارم جیڑا، جیڑی اسی کوائلاں ہونیاں، اے جیڑیاں اتھے لگیاں ہونیاں اس نے اپر، اور اے وی اگے اساں تکی سکنے، اے وی کوئی سسٹم اس طرح ٹرانسفارم نا تھیا حصہ ہے وی، لیکن اے جیڑی کوائلاں اس نے اپر چڑھیاں ہونیاں تے او جیڑیاں اتھوں بندیاں چوری کری کھڑیاں، تیل تکی سکنے ہو اور کتنا نقصان ہوئی گیا۔ اور تساں دسنے آں کہ جیڑی رسی نا بدھی ہے بندیاں، سو تکی سکنے ہو کہ اے رسی بنی ہونا اور تاراں جیڑیاں اے کسے بڑے تجربے نال بندے کپیاں۔ اے کوئی بندہ عام بندہ نہیں کم کری سکنا، لوکل بندہ چوری نہیں کری سکنا۔ اس نے وچ تجربے کار بندہ آ جیڑا اس ٹائم او بندہ چوری کری رہیا۔ باقی سو بھیناں بھراواں دسنے آں کہ اے تکی سکنے ہو اس نے سسٹم وچ کیا ہونا۔ میں تو فرسٹ ٹائم اے تکنا پیا، لیکن وچ جیڑی کوائلاں ہونیاں نا، او اس نے پر چڑھیاں ہونیاں نا، او وی جناب بندیاں کڈی کھڑیاں۔ سو تکی سکنے ہو کہ اے سب تو بڑی خبر آئی راجدھانی میں، سو بھیناں بھراواں دے رہیا کہ اے بڑی خبر ہے جناب۔ تے محکمے لئی اس کی غور کری سکنے کہ اے بندہ کیڑا عام بندہ تے نہیں اے بجلی کی ہتھ لائی سکنا۔ سو تکو ٹرانسفارمر اپر روڑیا نے، اے پتریاں وی اسی ترٹی گئیاں۔ اے تکو پتریاں ترٹی گئیاں اور باقاعدہ اس کی اتھے آرام سکون نال اے نیٹ تکو کھولے گئے۔ جسے ٹرانسفارمر سڑی جانا تے بندے نیٹ کھولنے، ایک بندے نا کم نہیں ہے، اس نے بندے دو چار پنج ملوث سن تے تیاں اے چوری ہویا۔ سو تکی سکنے ہو۔ اے ٹرانسفارم روڑنے نی وجہ تھوں اوپر بن سٹیا گیا، اس نے حالات کیا سو تکی سکنے ہو۔ ٹرانسفارمر والا کھمبا وی تساں دسنے آں کہ اوپر لگیا ہے دا۔ اے اوپر کھمبا لگیا سی، ٹرانسفارمر لگیا سی، اوپر جلدی دسو سی مزید۔ اے اتھوں نیچے سٹیا ہوا، اس تکی سکنے پتھراں پر پیا اور اس نتھے کول انہاں روڑی، اے تکو مٹی پٹی وی تازی۔ اتھے سٹیا نے اور اتھوں نیچے آیا ٹرانسفارم تے چوری ہوئی گیا۔ تے چھوٹا جوان ہے، اس کو پوچھساں کہ ٹرانسفارم اتھے چلنا سی یا خراب سی؟ جی ہاں، بالکل چلنا سی جی ٹرانسفارم۔ اے ٹرانسفارم چلنا سی راتی، اس وقت محلے رہنے ہو؟ جی ہاں۔ تے راتی کیلا کو بجلی سونی بند ہوئی ہے؟ تقریباً 1 بجے۔ سو بھینا بھرا تکی سکنے، اتھوں اوپر انہاں سٹیا ٹرانسفارم اور اے تکی سکنے مٹی تکی سکنے پٹی ہوئی، اے ٹرانسفارم اس طرح اتھوں بن روڑی نا۔ تے اتھے اندر اس نے وچوں جتنا کوئی سسٹم اس طرح ہونا وچوں، تے او کڈے تیل تے اتھے تک ڈول چھوڑیا۔ اے نیٹ وی باقاعدہ انہاں اتھے کھولے نے، اس تو بعد اتھے کسے نیٹ وی کھولی۔ تے جیہڑی اصل چیز انہاں نی کوائلاں ہونیاں اس وچ، سو تکی سکنے ہو۔ تے کوائلاں وی بندیاں اتھوں کڈی کھڑیاں۔ سو تکی سکنے ہو کہ کیا حالات رکھیا تن۔ عوام، بجلی سستی ہوئی گئی ہے محل ہے۔ تے انہاں بجلی سستی کی ٹرانسفارم ہی چوری کرا، ہن کیا پتہ حکومت ٹرانسفارم دیسی۔ لیکن ایسا تکی سکنے ہو کہ اس نے کیا حالات وکیات ہوئی گئے۔ اور اے اپر رسا بیا نہیں تھا، مڑی رسا بھی نہ اپنا اتھوں کٹی کھڑیا۔ لیکن چور کوئی جس کہنے بہت شاطر ہے، اس کی پتہ سی کہ سڑکا دندا ہے، اتھوں بن نال سٹی، اس نے کوائلاں بھی کڈی کھڑیاں۔ تے اگر مزید اتھے کھوکھا ڈگیا رہا تے راتی میں آنا کہ لوک چور چوری اس کی بھی کری کنجا، اس کی بھی محکمے لے کے میں آنا کہ اس کی سنبھالو چاہیے۔ اے جی چیزاں جی کمے نہیں ہیں، کمے تے کوائلاں ہی ہونیاں، باقی تے کوئی نہیں ہونا۔ لیکن اس وچ ماڑے حسابے چ کوئی جس کہنا کوائلاں اس پر لگی ہونیاں، او بھی غائب ہوئی گئیاں۔ اج نی بڑی خبر اے ہے کہ ٹرانسفارم اتھوں راجدھانی وچوں چوری ہوئی گیا۔ سو بھیناں بھراواں دسنے آں کہ اے جڑا ٹرانسفارم ہے، اے جناب تکو اس نا جڑا تیل سی نا، او وی نا چوراں چوری کری کھڑیا، کیونکہ تیل بڑا مہنگا سی۔ اس ٹائم جناب جڑا اس نے جیسے دسنا پیا تھوڑا جا، اے بارش ہوئی ہے، اس نا پانی ہے اج۔ اور کوائلاں چیک کرو۔ پہلے تاں لوک کرنے سن جناب، جس کی آنے نا کہ بکریاں چوری کرنے سن، منجھاں چوری کرنے سن، اس تو بعد موٹر سائیکل چوری کری کرنے سن۔ اے تاں جناب نواں ڈرامہ چلی گیا، لوک ٹرانسفارم ہی چوری کرن پے۔ اس نے جناب کوئی جلد تو جلد حل ہونا چاہیے نا کہ چورا کی پوڑنا چاہیے نا۔ اور کیونکہ کافی جڑا بندہ اس تکی سکنے ہو کہ کوئی سیانا بندہ آیا اور اے تاراں جڑیاں تکو اے کٹیاں گئیاں، اے تاراں کٹیاں گئیاں۔ اس بعد ٹرانسفارم اوپروں بن سٹیا نے تے اتھے پہنچے اور رسی تکو بدھی وی ہے نال۔ اے جناب تساں تکی سکنے کہ اج حالات و کیا ساڑے راجدھانی وچ کیا ہونے پے نے، کیونکہ چوریاں وی زیادہ ہون پیاں اتھے واپس۔ پہلے کچھ دیہاڑے پہلے بکریاں چوری ہوئیاں، اس تو بعد اے مڑی ٹرانسفارم وی چوری ہویا۔ اور نیٹ اس وچ دسنے آں جڑے، اے کوئی تھوڑے نیٹ جڑے اے اس دسنے آں کہ نیٹ آرام نال اے کھولے گئے۔ آنے کہ محکمہ وی آیا سی تے انہاں کوئی نقشہ شقشہ بنایا۔ تے ہن کیا پتہ پھر اجے نہ آنے سن کہ بندے مقامی کے لاساں، تے ہن کوئی پتہ نہیں کہ لگسی کدوں انہاں غریب بندیاں نا۔ اور گھر جڑے اس وقت کسے نے کہ انہاں نے اپر، اے اپر انہاں نے گھر ہن تے اس وقت کسے نے اتھے کوئی چار پانچ چھ جڑے گھر ہن، نو ست ٹرانسفارمر لگا اس اتھے۔ تے اس وقت تکی سکنے ہو۔